توکي ورسٽي جي ملڪه جو عهدو ڏنو. توکي ورسٽي جي ملڪه جو عهدو ڏنو. ايجوڪيشن جي سهڻي به توکي سڏيو. توکي ورسٽي جي ملڪه جو عهدو ڏنو. ايجوڪيشن جي سهڻي به توکي سڏيو. فرسٽ ايئر کان وٺي چاهه توسان رکيو. ٿرڊ ايئر ۾ اچي اهو توکي ڏسيو. فرسٽ ايئر کان وٺي چاهه توسان رکيو. ٿرڊ ايئر ۾ اچي اهو توکي چيو. آئون انگيجڊ آهيان چئي ريجيڪٽ تو ڪيو منهنجا جذبن جو نڪري جنازو ويو. آئون انگيجڊ آهيان چئي ريجيڪٽ تو ڪيو منهنجي جذبن جو نڪري جنازو ويو. لاسٽ ايئر جا جيڪي چند لمحات هن تون مون سان اچي گذاري ته وڃ. لاسٽ ايئر جا جيڪي چند لمحات هن تون مون سان اچي گذاري ته وڃ. پوء محبت ڀلي مون سان ڪوڙي ئي ڪر. پوء محبت ڀلي مون سان ڪوري ڪوڙي ئي ڪر. اگر مزاري کي ريجيڪٽ ڪرڻو هو تو صنم تو پوء مزاري ڏانهن آخر نهاريو ئي ڇو؟ پوء مزاري سان آخر ڳالهايو ئي ڇو؟ پوء مزاري سان آخر ڳالهايو ئي ڇو؟ تنهنجي دانهن به آخر هي ڪنهن کي ڏئي؟ تنهنجي دانهن به آخر هي ڪنهن کي ڏئي؟ تنهنجي ڌاڙيل اکين جو لٽيل ڇوڪرو. تنهنجي دانهن به آخر هي ڪنهن کي ڏئي؟ تنهنجي ڌاڙيل اکين جو لٽيل ڇوڪرو. تو سرتين جي چوڻ تي ڌڪاريو مون کي. تو سرتين جي چوڻ تي ڌڪاريو مون کي. ان ڏکي ته هر پلا ماريو مون کي. تو سرتين جي چوڻ تي ڌڪاريو مون کي. ان ڏکي ته هر پلا ماريو مون کي. آخرت ۾ جڏهن تو کان ٿيندو پڇاڻو. آخرت ۾ جڏهن تو کان ٿيندو پڇاڻو. پوء هوندوئي منهنجو سوال ئي نماڻو. آخرت ۾ جڏهن تو کان ٿيندو پڇاڻو. پوء هوندوئي منهنجو. سوال ئي نماڻو، آخر تو مزاري سان ائين ڇو ڪيو، آخر تو مزاري سان ائين ڇو ڪيو. السلام عليڪم جيئي لطيف.